ادا پاک مالک جیبا تیناما برکتانیا سچے دوستواں یکیں بوجا مہر کنجیا ترازی ہرد میں باسے مدتا جزگاں تھیا لقب شاہری داسی تھی بینکا رحمتانیا میں لک سنگ تو دوستاں گو اللہ پاک نیخیا بلوچاں رکھ خدا ڈکاں دیا سے صوب خوشیا بلوچ غیرتی قومے دا مشہور دھرتیا نندی دیس فردے سانگ مردی طاقتا سیا جنگاں جھیڑواں سکیں نکھاں کسی غلامیا پاک مالک رازاں مار نیک دعا مرشدانیا کلیمی سنگتے دوستی کسی فونیش سعودیا مرقوما گور شانیے نندی دراگال چھوٹیا میرے موجلی بچاں شانہ پر توفیا کلیمہ داس دی پیرا منا گیشتر گوشت حاجیات شہر لازمی چاہیں گالا برت تیزیا تنگی گندگیں مرزیڑ بھورے نے ہمشیا خدا و غربتا بارتا گو شہرہ شاہرانیا دا ہومی چوستو وارتی حال تنگیں دلانیا مگبت کستری ویاں سکارا جوفوانیا جی دا جی مال مزورتگاں ادھا شریخاں بے ساویا گوہراں چلواں گرما منسا مال ڈوٹیا پہ بڑھدیں رہنگاں چڑھتے کوہا سیلیانیا میں سبزیں کوکراں سوالاڑ جلکا جی ہرانیا درشکاں یہ سوا دینا آفا اوٹگانیا مداس زندگی مالاں گی سال بیس پی لیا نیات کا فائدہ دستا اشتا ڈک پائے پھوکیا مگر تو راہ کی زورتوں پتنگیں روح گشتیا کچا ڈھلو ننگاریں گردیں بنوانیا بیل چائے منا دساں دا چراں فکندیا ملکا چھٹگی کا دے منا محنت کنگیا گنی بیس گنڈندی چو بھیرا زورتانیا سبزیں تریشنا چلنا دا کاپی ارت منشیا کلیم تا بیس گئے کرزی اردائے قسم تا تیا دا غربت بیٹگاں زورا ہمیں مر سک سیالیا ملک نندگا نیلی مروحا سوچتا سیا ونا پردے سا رواگی ہیں گو مدتا سنگتانیا میریں قادرو تعریف بیگاں کل دھرتیا خدا تی چان سا بشکی منیک دعا غریبیا بڑائی پیسواں داسے ویزا کشت سعودیا بنگو قابل مردے مدتی داس شیلیا رحمش کا تیاری اشتا جہازا کو سعودیا سالیا کسی پوریات ملکا پیسوانیا تلیسن کشت کا نوخے میں ویزا دود براسیا نصیر خانو کلیم بیان دا ملکا رحمتانیا روزی مال کا دستہ ملگا کل ساسیا مگنو بیت اللہ پاکا ملاقات پرما کافیا ماشتو در کپتگو اودا گو اللہ پاک نیخیا بشکوات کا رندہ ما چیارے برات سعودیا گڑ دوستی سنگتاں گوشتا دا پچر بیسی آپتیا کلیمنی پیسواں گھرکیں بیکانی ہزاریا کارا موٹراں گیرتاں ڈگاراں بے ساویا پر میں تنگیں دلا حالاں پاکیں یک خدا سیا وطپ غربتا اشتا دا کارا قسمتانیا منا 6 سال بیس پردیسا ہما اربانی مزوریا نی پیسف چین دا کارا نوخیں بادشاہیا مہنگائی تمام زور اشتا چوٹاں چڑی سیا غریبی حالتاں گوما اضافہ نیست روزیا ملکا صبریں قرضہ مروحا سوچگاں تھیا ہمیں میں ڈک پھیرا ہے جنی تا شہر کاپیا نیک دعائے ڈبلیں کتی گال عرشہ قبول بیا خدا و غربتا بارتا مگرد اولکا تھیا کلیم توزتا بلدہ رو بیڑا ترسیا حلال ملک تو مالاں خدا پاک داس روزیا اگر کسے طیبہ لوٹی یا رو کلاں تڑسیا تو خوشحالیں دلاں گردے تھی ملکا سیلیانیا سنگت کاند راہیا گردیں بیٹھ کا تیا مزائیں برات شکرکانے گریتی توکو گشتیا غریبانی کنے دھیانا دا غربت باز دھرتیا جوان داس خیرات ہمیدہ رب درازیا خان میرا جتا اے شہر تورا تنگوانیا سنہ 2021 مہینہ سال 2000 تاریخہ نویں مرشینی رو نیٹاں پرسیا ناڑی یزگر سورا سازاں کش نوخیا میرا وکڑاں گرتی ترا نیک دعا مرشدانیا تی سرا مسک تے ایکیں گٹا برکتانیا ہزار خاں محفلاں جتی تر جمعہ گون پھجیا شیر خاں تاولا سری میں روحا دوست بازیا علی خانہ برو پھجی لالو گورشانیا جمعہ دارگاں سرے ڈکائے پورا چڑسیا دیریں دعوتاں روساں گلاب ترگون پھجیا امام دا محفلاں جتی چو بھیرا ترونگلانیا سہچار سنگ تندرستی دا منا فرماش دیا گیا غلام بش قاسم و طارق گل بارش سیویا ہمیں دا بس شہرہ آروش گندو آپتیا خوش ہے خوش